مہر عدنان صاحب، لکھاں گھنن اݙاریاں بازاں نہ باغ، آخر کملیا باغ ہوندن۔ تیں نہیں سݨیا انہاں شیراں دے، او کراڑ تے سانڈ الڳ ہوندن۔ او کریں نہیں اعتبار توں ٹھڳواں تے، اے ٹھڳ ملک دے آخر ٹھڳ ہوندن۔ چنڳی نسل دے پڑ وچ مر ویندن، کیڑھے کم دے عادل ڈھڳ ہوندن۔ واہ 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 واہ، کیا بات ہے جی۔ کاں عادل کملیا کاں ہوندن، ونڄ نال شاہین رلائے نی۔ ہاں ہاں۔ ہݨ خوش ہے اپݨیاں کیتیاں تے، انہاں ݙاڈھے ماݨ ودھائے نی۔ میری ڳل تے قتل نہ رڄ تھیوے، پئے ڈنگاں نوں کھیر پیوائے نی۔ توں تاں وس پیو سپ دیاں پتراں تے، جنہاں اڄ ڈنگ مار وکھائے نی۔ واہ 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 واہ، کیا بات ہے عادل بھائی۔ استاد راؤ عمران لطیف، انہاں دی نذر ݙوہڑا۔ بندے اڳے وی سڄݨ بݨے تیرا دل، میں یار گناہ کر ٻیٹھاں۔ آہا، واہ واہ۔ جگراتے کھا ڳئے اکھیاں نوں، کمزور نگاہ کر ٻیٹھاں۔ بندے ویکھ کے عادل بھل ویندن، او ایندی شکل تباہ کر ٻیٹھاں۔ تیݙی یاد اچ سگریٹ پی پی کے رنگ کالا شاہ کر ٻیٹھاں۔ واہ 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 واہ، تاڑیاں، تاڑیاں یار، تاڑیاں۔ بڑی مہربانی بھائی رمضان۔ اچھا۔ اے ٻہوں ودھ ڳیا کم۔ جی بھائی عثمان دی فرمائش ہے۔ دکھاں کملیا رملیا کر سٹے، اکا چیتی رہ نہیں تھاں تے۔ ڳل ذہن اچ اکثر ہور ہووݨی، آندے لفظ ہن ہور زبان تے۔ شعراء کرام، مُل پہلے ہی ساݙی خدمت دے، ڳلاں لکھیاں رہسن ہاں تے۔ ٹھڈے گھڑے وی عادل تپ ویندن، جݙاں سائیں نہیں رکھدے چھاں تے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ گھڑا سنگت جݙݨ دا تیں بھنیا، خالی رہ ڳئی ہن گھڑونجیاں۔ ہائے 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 ہائے، جاڳو۔ مٹھے آلیو، جاڳدے ہو تاں ہک تاڑی مارو یار۔ بڑا قافیہ جی۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ مہربانی بھائی صدیقی۔ گھڑا سنگت جݙݨ دا تیں بھنیا، خالی رہ ڳئی ہن گھڑونجیاں۔ او کݙاں ولسن ڈھنگ مسکیناں تے، سدا یار نہ رہسن تنگیاں۔ تے تیں حسن کے میری غربت توں میرے نال نہ کیتیاں چنڳیاں۔ او تیݙے باجھوں عادل کوݨ گھتیسی، میݙے کاݨ سراݨے منجیاں۔ واہ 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 واہ۔ دکھاں کملیا رملیا کر سٹے، اکا چیتی رہ نہیں تھاں تے۔ واہ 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 واہ۔ ڳل ذہن اچ اکثر ہور ہووݨی، آندے لفظ ہن ہور زبان تے۔ بہت اچھے۔ مُل پہلے ہی ساݙی خدمت دے، ڳلاں لکھیاں رہسن ہاں تے۔ ٹھڈے گھڑے وی عادل تپ ویندن، جݙاں سائیں نہیں رکھدے چھاں تے۔ بھائی ارسلان دی فرمائش ہے، جیڑھے اڄ تائیں اکھیاں خواب ݙٹھن، سانوں تعبیراں نہیں ملیاں۔ ہاں۔ ساݙے ہر کہیں حوصلے پست کیتن، کہیں پاسوں دھیراں نہیں ملیاں۔ اوئے اللہ ڄاݨے کتنے رانجھیاں نوں اتھے عادل ہیراں نہیں ملیاں۔ دل آہدا ہے ہتھ کٹوا چھوڑاں، تیرے نال لکیراں نہیں ملیاں۔ واہ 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 واہ، تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ بابا صادق دوبارہ۔ جیڑھے اڄ تائیں اکھیاں خواب ݙٹھن، سانوں تعبیراں نہیں ملیاں۔ ساݙے ہر کہیں حوصلے پست کیتن، کہیں پاسوں دھیراں نہیں ملیاں۔ واہ واہ۔ اللہ ڄاݨے کتنے رانجھیاں نوں اتھے عادل ہیراں نہیں ملیاں۔ دل آہدا ہے ہتھ کٹوا چھوڑاں، تیرے نال لکیراں نہیں ملیاں۔ واہ واہ۔ آخری شعر بھئی، متھا لا نہیں نال ملنگاں دے، میرا چن توں بعد اچ روسیں۔ واہ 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 واہ۔ متھا لا نہیں نال ملنگاں دے، میرا چن توں بعد اچ روسیں۔ ہتھ جݙݨ وی لڳ ڳیا تینوں ساݙا، نہ اٹھݨ دے قابل ہوسیں۔ اوداں پک لڳسن تینوں عادل دے، جݙاں پڑ اچ آݨ کھلوسیں۔ سانوں مرشد بݨ کے انشاءاللہ ساݙے نت ودا پیر توں دھوسیں۔ ترکیاں ترے ہن تے نیلا ہک اے۔ اے پنجیاں دو ہن تے دہلا ہک اے۔ واہ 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 واہ۔ میں اڄ کل عادل پیار ݙٹھے، مجنوں سئے تے لیلا ہک اے۔ واہ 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 واہ، تاڑیاں جی۔